شادیاں دی تاں دھوندا نہیں ہے۔ جیسے مچھی تیار تھیندی پئی ہے، کڑاہی مچھی سپیشل۔ خاص طور دوستاں واسطے۔ بالکل صحیح، خاص طور مہمان آندے پئے بڑے دوروں۔ ایسے انہاں دی سپیشل فرمائش ہے مچھی دی، محمد مشتاق، محمد زوار، عامر بھائی، جعفر حسین، انہاں دی صرف فرمائش ہے۔ خضر بھائی۔ جی ہاں سائیں۔ نبو آن یار، نبو کیندے کول ہے؟ نبو تاں ݙیوا۔ یار، پا تے دان بد جے بھائی، پتہ نہیں کیڑی ہے۔ ݙیکھ یار، کملے بادشاہ وا۔ میں تاں ٻیٹھا تیری تانگھ تے۔ بھائی یار، ڈھیر سارے دن کنوں لبھݨے پوسن یار۔ ݙیکھ او یار، توں ول کوئی ہک جیب والا چولا پاتا۔ ودن یار۔ ݙے یار بادشاہ بندہ، بیٹھے۔ تحفہ، تحفہ، چیک کرو۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ الائچی خان واہ، تحفہ ہے ویتا بھائی۔ مہماناں واسطے مچھی پکاؤں تے مہمان یاد کرے۔ عمران آ یار، نپڑو آ یار، ہمت کرا یار۔ ہمت لا، ہمت لا۔ اے ݙو بندے ݙتے ہن تیکوں تھوڑے۔ چنڳی طرح نپیڑی ہوسے ذرا چنڳی طرح۔ اچھا۔ رکھی آندے۔ اڳاں تھی چلو نا الائچی بھائی، اڳاں تھی چلو۔ حاضر سئیں۔ ݙو ہتھ چلدے پئے سئیں۔ ایویں سئیں، ایویں بالکل۔ چار ہتھ تھی ویسن۔ سئیں، اے تاں تھوڑے ٻئے ݙیواں۔ او سئیں، ٻئے نہیں۔ ول ہکے نہیں کڈھ۔ اے سارے کھیسے اچ ہک ہک نکلدا آسی۔ اچھا۔ واہ۔ اے ہݨ گھنو سی ترائے ہن۔ او اے تاں چار ہن۔ او سئیں۔ اچھا، اچھا، سئیں، ترائے ہن، ترائے۔ او یار۔ تساں بھل ڳئے۔ میں، او اچھا، اچھا، ہاں، ہاں، ترائے ہن، ترائے۔ چڑھاؤ۔ کڑاہی چاڑھ اللہ دے بندیا۔ واہ کالو خان واہ۔ گھیو گھت یار، ڳلا وݙا کر وے کملیا۔ ایندا کم ہی نہیں۔ اوئے ݙوجھی کڑاہی چاؤ۔ سپیشل، سپیشل کڑاہی the order تھیا، مچھی دی کڑاہی۔ سپیشل بھائی، مہمان آ رہے ہیں خصوصی۔ عامر بھائی، زوار بھائی، مشتاق بھائی۔ جو تے چا ݙے۔ خضر بھائی تو اتھوں دا تھیا۔ اے بریک کوں پچھاں تھا ٹوٹ پچھاں۔ اے بریک تے چس۔ ہاں۔ اساں تاں آکھیا پتہ نہیں آرے توں ڳیا گھنݨ جواب۔ او یار میری سُݨ، او بلف میں منگوائے ہن تے اوہے لاوݨ لڳ ڳئے، بلف ڳئے ساڑ تے جعفر کوں فون کیتا، گھن کائنا آیا۔ پاؤ سئیں خضر حیات۔ بسم اللہ۔ آرام نال سئیں، آرام نال۔ ݙیکھ تے سہی، ݙیکھ سہی، جلدی نہ کرو۔ او سئیں، چمچہ تے ݙیو، چمچہ۔ اے گھنو سئیں، ایݙو، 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 پکڑو، پکڑو، پکڑو۔ پئیا، پئیا، مسات کیا ݙے دیں؟ بس سئیں، پنج پنج، ست ست۔ ہلا سئیں، ہلا، ہلا۔ مال۔ رومال پھاڑو۔ اے رومال کملا بندے بادشاہ، مہماناں توں تے رومال پیارا ہے۔ رومال ہے۔ رومال ہے۔ رومال ہے۔ نہیں، نہیں، کجھ نہیں تھیندا، الائچی خان۔ اچھا، اچھا، رومال۔ چلو، کہانی ہے تاں ٹاکیاں دا حساب ہے۔ بس۔ اے سئیں مچھی دا پکوڑا تھیندا پئے۔ اے سئیں مچھی۔ پورے بݨاؤ سئیں، پوری ناپ رکھ۔ اے مچھی دے نال سئیں او سلاد بݨدا سئیں۔ اے سئیں مچھی دے نال رائتہ بݨدا پئے۔ اے تے جوان ایویں مہمان خصوصی نکلدے آندے پئن، جیویں پچھاڑے کولوں لکے ٻیٹھے رہن۔ جی ہاں سئیں، جی ہاں۔ پر پچھاڑا ہی مرنا پیا۔ کم شم تھی ونڄے نا، ول والا ساں ٹائم تے ونڄ پڄوں۔ موقع تے آوے سئیں، موقع تے۔ موقع ڳولݨا چاہیدا۔ او اندر کی اے بندہ تے تہاݙے نال کوئی کاوڑا کاوڑا آیا ودے، نندر اچ اٹھا تے آئے وے۔ ہاں، کاوڑا کاوڑا ہے تے بخار۔ چکر آ ڳئے۔ چکر آندے پئے؟ کتے روزہ رکھی رکھا وے؟ اور ہمیں شہباز بھائی۔ خیر، سردی لڳدی، گݙی اڄ بند کائنا ہئی۔ بند گݙی ہے تے ول کئی شاید آوے، سردی لڳی کھڑی ہے۔ صاف منگر ݙیوانا جیڑھے دے وچ۔ صحیح ہے، صحیح۔ چس ہے سئیں، چس۔ مزے سئیں مزے، مہمان کھاسن تے بھڄدے ویسن۔ چلو بھائی جی، چلو۔ داݨیاں دھیان کریں۔ پڑھو بھئی بسم اللہ، مال تہاݙا آ ڳیا، تیار ہے۔ بھائی جی، سائیڈ تے ہو جاؤ، گرم گرم۔ سائیڈ تے ہو جاؤ۔ بھائی جی، درمیان لتاں پچھے کرو۔ اے تہاݙے واسطے ہئی دعوت۔ مہماناں واسطے۔ ہاں جی، مہماناں واسطے نا گرم گرم۔ جیندے وݙی کیوں کم پورا ہے۔ او خالی ہے۔ صفدر میاں، رڄ تے کھاوݨی ہے مچھی، ٻئی پچھاں سہہ پئی ہے۔ شرم میاں کاکا نہیں کرݨا۔ ہاں، اے مجید تے زوار جیڑھا نا، انہاں آپاں کوں دعوت ݙتی ہے۔ ٻک بار ڳئی۔ دو بھائی۔ چٹنی دا منہ تھوڑا کرو یار۔ تلے میں سٹیو۔ دھیان نال بھیجن، وچ کنڈا ٻہوں ہے۔ حساب نال۔ مرے تو دے پر۔ لڑدے کیوں ہے وے؟ گوݙے تو پڑے میرے وزن۔ او انہاں کوں ݙے، توں ولدے کوں بھی سدھی پیا کرے نا۔ او یار، میرے کوں ݙتی ہے نا سپیشل۔ دھیان نال سی، کنڈا وچ ٻہوں ہے، مشتاق بھائی۔ اے۔ کھوائے۔